ہو جڈا رب دا سڈ تو سونی آکے، جڈا رب دا سڈ تو سونی آکے، جڈا رب دا سڈ تو سونی آکے، کم چھوڑ کے مسجد آ گیا کرے۔ ہو جڈا رب دا سڈ تو سونی آکے، کم چھوڑ کے مسجد آ گیا کرے، جڈا رب دا کم تو سونی آکے۔ اے دنیا دے کمرے ویسل، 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 کل رب دا فرض ادا گیا کر، او کر رب دا فرض ادا گیا کر، کم چھوڑ کے مسجد آ گیا کر، جڑا رب دا سڈ تو سنیا کر۔ اے چین سکون دا مرکز ہے، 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 جے شک ہووی ازما گیا کر، جے شک ہووی ازما گیا کر، کم چھوڑ کے مسجد آ گیا کر، جڑا رب دا سڈ تو سنیا کر، او جڑا رب دا سڈ تو سنیا کر۔ تو اجمل کبار اداری دا، تو اجمل کبار اداری دا، او تو اجمل کبار اداری دا، تو اجمل کبار اداری دا، اتا آ کے سنبھل بڑا گیا کر، اتا آ کے سنبھل بڑا گیا کر، کم چھوڑ کے مسجد آ گیا کر، جڑا رب دا سڈ تو سنیا کر، جڑا رب دا سڈ تو سنیا کر، کم چھوڑ کے مسجد آ گیا کر، جڑا رب دا سڈ تو سنیا کر، جڑا رب دا سڈ تو سنیا کر، کم چھوڑ کے مسجد آ گیا کر، ہو جڑا رب دا سڈ تو سنیا کر۔